تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 144. هنرمندان: حبیب‌الله بدیعی، مجید نجاحی و جهانگیر ملک در این برنامه قطعاتی در مایهٔ اصفهان می‌نوازند. پایان برنامهٔ تک‌نوازی.